ہر میرے ناصر ینصرنا، ہر میرے ناصر ینصرنا، ہر میرے ناصر ینصرنا، ہر میرے ناصر ینصرنا۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ او نہیں اف کیتی کہیں بی بی نے۔ نہیں اف کیتی کہیں بی بی نے۔ او ہر ہاجرہ کوں ازمائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ او نہیں اف کیتی کہیں بی بی نے۔ نہیں اف کیتی کہیں بی بی نے۔ او ہر ہاجرہ کوں ازمائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ او نہ پٹیاں ٻدھیاں اکھیاں تے، نہ لرزہ آیا ہتھ دے وچ۔ نہ پٹیاں ٻدھیاں اکھیاں تے، نہ لرزہ آیا ہتھ دے وچ۔ اکبر دی لاش کوں چائی ٻیٹھا ہے۔ اکبر دی لاش کوں چائی ٻیٹھا ہے۔ علی اصغر کوں دفنائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں، چشمے تسنیم تے کوثر دے پئے صدقے تھیندن قدماں توں۔ چشمے تسنیم تے کوثر دے پئے صدقے تھیندن قدماں توں۔ اجتث کوں سینے لائی ٻیٹھا ہے۔ اجتث کوں سینے لائی ٻیٹھا ہے۔ او ہر زمزم کوں ٹھکرائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں، ایکوں سمجھ صفا مروہ دا پندھ مقتل توں خیمے آندا ہے۔ ایکوں سمجھ صفا مروہ دا پندھ مقتل توں خیمے آندا ہے۔ او قربانیاں توڑ چڑھائی ٻیٹھا ہے۔ قربانیاں توڑ چڑھائی ٻیٹھا ہے۔ او حج دا ماحول بݨائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں، تعمیر جو کرنا کربل وچ ہک صبر دا کعبہ سید نے۔ تعمیر جو کرنا کربل وچ ہک صبر دا کعبہ سید نے۔ بے مثل ستون بݨائی ٻیٹھا ہے۔ بے مثل ستون بݨائی ٻیٹھا ہے۔ او عباس دے بازو چائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں، ہک سجدہ شکر دا باقی ہے، بس ذبح عظیم دی آیت توں۔ ہک سجدہ شکر دا باقی ہے، بس ذبح عظیم دی آیت توں۔ او ٻئی کل تفسیر بݨائی ٻیٹھا ہے۔ ٻئی کل تفسیر بݨائی ٻیٹھا ہے۔ او جیڑھے بدن تے زخم رب سجائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں بہرحال اتھاں ہک حج تھیندا ہے، اتھ 70 دا اجر خدا ݙیندا ہے۔ بہرحال اتھاں ہک حج تھیندا ہے، اتھ 70 دا اجر خدا ݙیندا ہے۔ انج رنگ صحرا کوں لائی ٻیٹھا ہے۔ انج رنگ صحرا کوں لائی ٻیٹھا ہے۔ او کعبے توں شان ودھائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ ہاں نہ پٹیاں ٻدھیاں اکھیاں تے، نہ لرزہ آیا ہتھ دے وچ۔ نہ پٹیاں ٻدھیاں اکھیاں تے، نہ لرزہ آیا ہتھ دے وچ۔ اکبر دی لاش کوں چائی ٻیٹھا ہے۔ اکبر دی لاش کوں چائی ٻیٹھا ہے۔ علی اصغر کوں دفنائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ او نہیں اف کیتی کہیں بی بی نے۔ نہیں اف کیتی کہیں بی بی نے۔ او ہر ہاجرہ کوں ازمائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی اسماعیل کہائی ٻیٹھا ہے۔ شاہ فجر توں گھن کے عصر تائیں، کئی